سلام كبرات تخاتل تريلو تي في خميس أني حكم تمليسنا مزيناكم علنا يا مع باليتات أب إثيوبيا بحفشة أب تجراي كمون من قسقاس ناي عطواتن أصواراتن ناي هو حات ملكت حبريت لنا لومي كم تسمعكم مختري ونزعلكم أبرايا كبزناي علاماتا زلو بوتاتات زتصنع علامو زهرمه متقعتناي درون اب لعلي عطقات ناي هوحاتن اصواراتهم متقعتي تفصيملو تدغاغام مالتيو هوحات منم ايمسلانيو لأخت شعبيان قبصن كتمالئ كتفصم سلطاناون بملع مسواعتناي تغارو كتقصل تغارو بملؤم اكالم غديلم ولا تسويهم تግራይ بملئ ታጠፊያ እንተስ 4 ኪሎ እንተስ ኣብ ድርድር ክትመጽእ ስልጣና ከተውሕስ ከተቀጽል استفላለየ منقسقاسات እናገበረት ያ ኩይናት ካብ ጥሪ በብ መዓልቱ ኣብ ወርሕ ቢያንስ 2-3 ግዜ እናተኻየደ መጥቃዕቲ ድሮን ኣብ ልዕሊ ዕጡቃት ናይ ህወሓት ኣብ ማእኸል ትግራይ ኣብ ጫፋት ትግራይ ክሳብ ዝረኣናዮ ናይ ቅድሚ ሰሙን ናይ ግንባር ሸረሪና ቅድሚ 2-3 መዓልቱን ኣብ ራያ ዝነበረ ኣብዚ ናይ ዶብ ትግራይን ዓፋርን ሕጁን ሎሚ ዝዋዓለ ክንድ ምንታይ መንእሰይ ትግራይ እናጠፈ ይርከብ ማለት ተጋሩ ኣብ ዘይምልከቶም ሓንቲ ዝተማረኸት ናይ ኣብ ግንባር ሸረሪናሲ ካብ ገዛይ መጽኦም ወሲዶምና ኣነ ቆልዓይኒ ይሽተይ ተበልኮም ንዕና ይልሓን ኢሎም ሒዞምኑ ኸይዶም ኩናት ኣይንፈልጥ ገለ ይንፈልጥ ወሪድና እቱ ቢሎምና በቃ ኳሕ ምስ በለ በዚ መጽ ዘይበልና ያብጥቃና ሰብ ክበልዕ ምጀመረ ደብዳባት ዝተወገአ ዝተሃርመ ዝሞተ ገለ መለምላ ዓለለን ሱቕ ኢልካ ንቅድመኻ ናብቲ ዝመጸኻይን ድሕሪኻ ምምላስ በቃ እንዳበልካ ገለ ኢላ ትገልጽ ነይራ ብጣዕሚ ዝገርም ማለት እዩ ስለዚ አራሲኖም ልብ መንእሰይ ትግራይ ሰሊቦም እናሰሓቁ መንእሰያት ተጋሩ ኣብ ሓዊ ይጠፍኡ ለው ቋሕሰም ማለት እዩ ህወሓት ጽባሕ ንግሆ በቃ ነዚኦም አጥፊት ስልጣነይ ከቀጽል የኽደራደር ተጥዒምና 4 ኪሎ ዘይኣትወሉ መንገዲ የለም ብምባል ትኹይናት ወይውን መንእሰያት ናብ ሓዊ ምጥጣቅ ኣደዳት ድሮንን استفላለዩ ደብዳባትን ኣብ ምግባር ዓዱ ዒላ ይትፈልጥ ማለት እዩ ሎሚ ደብዳብ ድሮን ኣብ ልዕሊ ዕጡቃት ህወሓት ኣርሚ 26 ተፈጺሙሎ ኣብ ራያ ነዚ ስዒቡ ኣብ ወረዳ ራያ ላማጣ ናይ ድሮን ደብዳብ ተኻይድሎ ንሕብረተሰብ ዝተዋሃበ ናይ ጥንቀቐ መልእኽቲ ድማ ኣብ ወተሃደራት ናይ ህወሓት ዘይ ሕጋውያን ዕጡቃት ናይ ህወሓት ኣብ ዝንቀሳቐስሉ ዘይምርኣይን ዘይምእካብን ዘይምንቅስቃስን እዩ ሎሚ ንግሆ ሰዓት 2 ኣቋፅራ ግዕዝ በዚ ናይ ኢትዮጵያ ኣቢሉ ዝኸውን ኣብ ወረዳ ራያ ኣላማጣ ጣብያ መረዋ ብድሮን ዝተደገፈ ደብዳብ ናይ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ዕጡቃት ወተሃደራት ዘይሕጋውያን ዕጡቃት ወተሃደራት ህወሓት ከም ዝተፈጸመ እዩ ዝግለጽ ዘሎ ብመሰረት ኣብቲ ከባቢ ዝተኻየደ ደብዳብ ሓፈሻው ዝበጽሐና ሓበሬታ እቲ ደብዳብ ኣብ ካልኣይ ብርኪ ቤት ትምህርቲ መረዋ ኣብ ዝነበረት ኣርሚ 26 ዕጡቃት ጉጅለ ናይ ህወሓት ኮይኑ ኣብዞም ዝስዕቡ ቦታታት ውን መጥቃዕቲ ተኻይድሎ ኣብ ካልኣይ ብርኪ ቤት ትምህርቲ መረዋ ኣብዚ ችግን ጣብያ ናይ ኣትክልቲ ቦታ ዝበሃል ይመስለኒ ናይ ኣግራብ ኣብ ከባቢ ቤተ ክርስቲያን ሕልፍ ኢሉ ኣብ ዘሎ ዳዕሮ ዝተኣከበ ዕጡቕ ዘይሕጋዊ ሰራዊት ህወሓት ኣብኡ ተፈጺሙ ዘሎ ዝመጥቃዕቲ እዚ ኣብ ልዕሊቲ ኣብቲ ቦታ ዝነበረ ሓይሊ ዕጡቕ ጉጅለ ናይ ህወሓት ጉድኣት ዝበጽሐ ኮይኑ
ኣብ ልዕልቲ ተገፊፉን ኣብ ዘይምልከቶ ኩናት ዝኣተወ መንእሰይ ዝበፅሕ ዘሎ ዕንወትን መስዋዕትን ኣካለ መጉዳእትን ድማ መሕዘኒ ከም ዝኾነ እዩ ዝግለጽ ዘሎ በዚ ሎም ዝተፈጸመ ደብዳብ ድሮን ሕጂ እውን እንተኾነ እታ ድሮን ኣብቲ ከባቢ ትዘውር ስለ ዘላ ህዝቢ ካብ ሰራዊት ህወሓት ዝተኣከበሉ ቦታታት ብምርሓቕን ኣድላይ ጥንቃቐ ብምግባር ርእሱ ክሕሉን ነብሱ ከድሕንን ክጥንቀቕን ይግባእ ببزحات أكلات كجلت كم زو على حيلا ير إثيوبيا لو من جهه على 4 ورح 10 تخلتش 10 شو من عم تمرت أقوات راجز أبور دارا علامات تابع مروان متقعت الدرون كم استفدت سمايو كجلت وعيل زلو مروان سسران أب معرباو كفل ورد علامات زركبو نوحت جوبتات كاب صفح بحري كاب كل التشح كسب 3 متر زرحوا يوم زوم كبابيتات زيوم نو تهدراو استراتيجيكاوي ربح زلوم أقدستي نايرايا جنبار عرضتاتهم أبز حجة وانا أبزوري علامات أبزور كوب برخت بوتاتات مروح حويسو زي حقاويان عطوقات حواحاتن حيلتات فيدرال منقسي إثيوبيان ببرتع وتهدراو مقرابن من قسقاسن زلوو تأفافو بوتايو بسنكزل علواي وطر دماء بتخبابي نايوق سفيح نايوق سقات سفينو يركبالو امباركس أبز تأفافو بوتايو لمن جهه علامو زهرمه استنات أثر متقعتي نايدرون أبلع العطوقات وتهدرات هوحات تفتصيم زبال زلو مالتي هوحات حجي كاب أبز قربا معالتات كساب لهم جميرو كاب شعبيا زموصو ناي مكانايزد عطقتات تركيبلو ندا قجله هوحات ناتهم مكانايزد كبيرومس يبلنا نيلومس دحرت ناي بريتوريا ناي عطق مفتاح رخكب دما أب قدا قدي زحابوو عطقتات أوصيهم تعطقتات أب أرمتات أب كلن أرمتات زرقي حملو أب أرمتات زلو عطقتات مكانايزد مسنرئي أب أرمسوسا زلو مدفع 255 ملم كلته مدفع 230 ملم سلسته تانكي تي 55 سلسته أبز أرمر أيو كندي تانكتات ألوا تانكي تي 60 كلتن كلته تانكي تي 7 كلتن كلته بيمبي بي ام بي تشعته بي ام 21 كلته باربا بي ار دي ام كلته روكيت 207 ملم حاده صره درنا بتحت حيل اير استمدبو دما 41 مدفع 122 ملم كلته زو 23 حاده مورتار 120 ملم حموشته اب 43 دما مدفع 122 ملم كلته زو 23 كلته مورتار 120 ملم حموشته 45 اب صنعاتن مرغغاصن زلو ايو تي عاتقاته زلا اب 47 مدفع 122 ملم كلته مورتار 120 ملم تشعته روكيت 107 ملم حده اب 42 ون مدفع 122 ملم 4 زو 23 كلته مورتار 120 ملم 4 مورتار 82 ملم شوعته اب 44 ون مدفع 122 ملم 4 زو 23 حموشته اب 46 زالومي بزح عقمتاتا بسراويت حيلتات بز حيل اير اثيوبيا بدرون استدمسس دما مدفع 122 ملم 4 عاتقا نيرا زو 23 كلتا عاتقالا روكيت 207 ملم حدا لوا اب 41 ون مدفع 122 ملم حموشته مدفع 130 ملم حدا روكيت 207 ملم حدا اب 43 ون እዚ ኩሉ ዝገልጾ ዘለኹ ኣብ ግዜ ድሕሪ ውዕል ፕሪቶሪያ ኣብትናይ ኣጽዋርኩም مفتاح ኣብ ዝነበረሉ ግዜ ኣብ ትሕቲ ጎዳጉዲ ተዓቢጡ ዝነበረ ኣብ 43 مدفع 122 ملم 5 زو 23 3 45 ون مدفع 122 ملم 2 مورتار 120 ملم 10 تخلته مالتو توكا حاده 42 ون مدفع 122 ملم 6 سي 8 سي 8 زبال كلته مورتار 120 ملم كلته مالتو توكا كلته 43 مدفع 122 ملم 3 زو 23 كلته اب 44 مدفع 122 ملم 3 زو 23 كلته زو 37 حاده أرمت يسعن كلتن جنا مرققات زدريو
إذا أب نفسه كف أرمناي زي حقاويان عطوقات هوحات كاب شوعات خسبت شعات تزبط إحنا 82 ملم مورتار تعاطيقوم አለው ካብቲ ዝነበረ ብተወሳኺ ኣብዚ ሕጂ እዋን ግን ብርክት ዝበሉ ብጀካ ዞም ገልጾም ጽናሕናስ ብርክት ዝበሉ ዕጥቅታትን ኣጽዋራትን መካናይዝድ ሻዕብያ ምስ ሓይሊ ሰቦም ናብ ትግራይ መጽኦም ኣለው ማለት እዩ ብተወሳኺ ሓበሬታ ኣብቲ ናይ ዝወዓለ ደብዳብ ናይ ድሮን ኣብ ራያ ኣላማጣ ብዝናይ መረዋ ኣብ ወረዳ ራያ ኣላማጣ ብድሮን ኣብ ዝተኻየደ መጥቃዕቲ ኣብ ልዕሊ ዘይ ሕጋውያን ዕጡቃት ህወሓት ዓቢ ጉድኣት ከም ዝበጽሐ ዝግለጽ ዘሎ ኣብ ወረዳ ራያ ኣላማጣ ጣብያ መረዋ ካብ ንግሆ ጀሚሩ ክሳብ ምሸት ንራብዓይ ግዜ ናይ ድሮን ደብዳብ ዝተኻየደ ክኸውን ከሎ እቲ ራብዓይ መጥቃዕቲ ኣብ መንጎታ ከተማን ቤት ትምህርትን ኣብ ዝርከብ ድልድል ሰራዊት ዕጡቃት ናይ ህወሓት ኣብ ዝነበሩሉ ተፈጺሙ ክሳብ ሕጂ ብዝተረጋገጸ ሓበሬታ ኣብ ኣርሚ 26 ኮር 3 ዝርከቡ ናይ 82 ሚሊ ሞርታር ኣባላት ሙሉእ ኣሃዱ ኣብ ልዕሊኦም زي محر دبداب كم تفصمم يوم زقلت زلو بتوسخي اب كفله سراويت حيلهم زركبو مراحت شالق زركبو متحدرات كبيد موتن مقصلتن كم زغاطمم تغليصلو ناي تخفله سراويت استرفه استبتنا حيل دما معرفيا رايا علامات اخو ورد كم استراي تحبريتا زملكت ابز بخبيد اصوارن درونن زكايد زلو متقعتي እቲ ዝخفل ዘሎ ንጹህ መንእሰይ በመዃኑ አካሉ ዝخفل ዘሎ ንጹህ መንእሰይ በመዃኑ ጣዕሚ يحزن كل من اسي تغادلاي تغديدو ابتي مسارع ناي غدد عسكرنا وفر ناي كوينات ناي هوحات تصميد زلو كاب زيطقم منغدي زهلو ناي هوت مسواتي نفس وكف نفس خدحنن هوتو خحلوان صاوعت قريبلو ابو تهدراوي عطقات طراي زناصاصره دبدات درون حجون كقصل مخانو يو زغلط زلو بسراويت ኢትዮጵያ اب تحتنا هوحات زي حقاويان عطقات زلخم تغارو حجون اي رفدن عتقوكم حزكم ناب سراويت حيل سلام تግራይ حرا مريت تግራይ ወይ ድማ ናብ ዝጥዕመኩም ካለ መማራጽታት በመድላይ ድማ ካብ ትሕተ ህወሓት ምብትታን በመምራጽ ካብዘይ ምኽንያታዊ ኹይናት ካብዘይ ምኽንያታዊ ሞት ካብ ኩሉ በቃ ካብቲ ዝርአ ዘሎ ኣዝዩ ጸቢብ ዝኾነ ኹነታት ናይ ትግራይ ነብስኹም ኣድሕኑ ዘይ ሕጋውያን ዕጡቃት ህወሓት እቲ ደብዳብ ድሮን ኣብ ሕድሕድ ኣርምታት ኣብ ዘለኹምዎን ዝዓረፍኩምሉን ሰራዊትኩም ኣብ ዝቕመጠሉ ቦታታትን ድፋዓትን ከም ዝህሉ ከይትጠራጠሩ ትግራይ መንእሰይ ሓይሊ የድልያ እዩ ትግራይ ናይ መንእሰያት ብህይወት ምህላው እምበር መንእሰያት ብሞት ሲኢና ትግራይ አይትጥቀምን ብህይወት ሃሊኹም መንእሰያት ተጋሩ ነብስኹምን ንስድራኹምን ንትግራይን كتربحون تدليهم حج نبورو مالتي كاله ولا حدا ممارس يلن اب تግራይ እዚ እና رأخ الناس حكاموت نريء زلنا فيديوهات منእሰይ بزي لبو عقل صيبو اماراص سينو تستعاتق حيلي الناس حقه እና تلفالفه خب درون ينفرحنا نابله درون ግን اب قحسم كتلق مصيا ترأ زلا من حدا عنته فيديو رأني رس ካብ ድሮም ፈሪሕና ይንመውትን ናይብል ነይሩ ዋ እሞንታ ወደይ አንተ ሓውና ታድሮን ንዓኻ ተባዕ ኢላ ይትገድፈካንያ አልማማ ያልቁምጽ ተብል ዘላ ስለዚ ተም ስድራ ቤትካ ስታይኮኑ ጽባሕ ንግሆ ርእስኻ ምስ ተመንከልካ ኣጽዋራት ናይ ድሮን ኣብ ነብስኻ ምስ ሰፈረኻ እሕኩም ንኽትበልኻ ማሕበራዊ ሚድያ እምበር ህወሓት ዳቦ እኳ ይትህበካን ኣካለይ ቆሲድ ኢልካያ مدنزز كويت هبكان مدهانيت ريفر كويت صحفلكان አዲስ አበባ مسخاز نبرو تمالي አካሎም ዝጎደሉሎም ማእከል ትግራይ ተዓፊኖም እዮም ዘለው ከይዛረቡ ሕኩምና ወላ ከይብሉ ቆስሎሙን ህዝብ ከይሪኦ ተዓፊኖም እዮም ዘለው ከምዚ ናይ ማሕባር ዘጋጠመ ተጋደልቲ ህዝባዊ ግንባር عينت مالتي سلازي درون تبع يتبل فرح يتبل استعادك حيلينا هوحات بالمامار زلعف عفيا تبلو زلا ايت حدا مسكينيو تغفيفي مصيو تحاديو غفافي قلمله يلن استعادك حيلينا هوحات بقى ممنطال بفلاي اصواراتن كبت اصواراتن بزح اصواراتن
أبزلوا زركب سراويت بلما ما مخعات راي حافا بلا بزا غدغاديا تتوزلا سلازي بليس منسيات تغارو الناس حقهم ابقى حسم هيوتكم ايتسانو شو زي نيرو حبريتانا خبرات تخاتلت التي كشاب مودعتا مدبنا مشانا سلصنحكم مسجنا نحزب تግራይ سلام نحزب ኤርትራ ህዝብ ኢትዮጵያ በሐፈሻን መላእ ከባቢና نحزب ዓለም سلامنا تمننا دحن صنحو